عزیزانی محترم، معزز سامعین، منی واجہ و دوست و بزرگاں، مرچی الحمدللہ رمضان المبارک ءِ 16می روچ مارا شمارا اور رمضان المبارک ءِ نیم بابرکت ختم بوتا اور تو بہ سمجھ کہ دومی نیم شروع ہے۔ آؤکیں جمعہ چہ پیسر پیسر رمضان المبارک ءِ آخری عشرہ شروع بی، لہذا من مناسب سمجھے کہ مرچیگیں جمعہ شمئے کرا مختصراً رمضان المبارک ءِ آخری عشرہ اعمال اور آ عشرہ خاصیں عبادات اور اے متعلقہ احکام کہ است شمئے کرا بیانی بکیں۔ رمضان المبارک ءِ آخری عشرہ کہ است، اے آخری عشرہ اے اعتبار ءَ چہ اولی دوئیں عشرہاں چہ گیشتر مہم تر انت کہ آخری عشرہ ءِ توکا اعتکاف ءِ عبادت ہم است انت کہ آئی یک بلائیں ثوابے، یک بلائیں درجہ قرآن و حدیث ءَ بیان کنگ بوتا۔ اور آخری عشرہ ءِ توکا لیلۃ القدر مبارک شپ ہوں است انت کہ آئی ہم یک بلائیں مقامے، یک درجہ، یک عظمتے قرآن و حدیث ءَ بیان کنگ بوتا۔ لہذا اے سلسلہ رمضان المبارک ءِ آخری عشرہ شپ کہ استاں سک باز مہم آں۔ اور اے اعتبار ءَ رمضان المبارک ءِ آخری عشرہ سک باز اہمیت داری کہ رمضان المبارک ءِ آخری عشرہ نو رمضان المبارک ءِ ماہ مارا و شمارا یلہ دیانے روان انت۔ اور رمضان المبارک ءِ آخری عشرہ ءِ توکا یک عظیم الشانی عبادت کہ اعتکاف ءِ شکلا مسلمان داراں، ایشی ہم یک بلائیں فضیلت، یک مقام، یک درجہ۔ اے متعلقہ مارا شمارا اسلامی معلومات و سرپدی بہ بیت۔ حدیث ءِ توکا است، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر وہدی کہ رمضان المبارک ءِ نوک پر بو، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عبادتانی توکا گیشی ہست۔ پیغمبر چونئی سخی ءَ، بلے وقتی کہ رمضان المبارک ءِ ماہ کہ شروع بو، پیغمبر ءِ سخاوت ءِ توکا مزید گیشی ہست۔ اور وقتی کہ رمضان المبارک ءِ آخری عشرہ ہست، تو رمضان ءِ آخری دہیں روچاں واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ عبادتانی توکا ہم گیشی ہست۔ روایت ءَ کیت، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ابتدا ءَ رمضان المبارک ءِ اولی دہیں روچاں اعتکاف ءَ نشت۔ پدا پیغمبر درمیانی دہیں روچاں ہم اعتکاف ءَ نشت۔ پدا دومی عشرہ کہ مکمل بو، پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ءِ توکا یک تمبوئی پیغمبر ءَ جتگا، اعتکاف ءَ نشتگا، واجہ ہمیں تمبوا چی وتی سر کشے اور مسلمانی صحابہ توار پر جتا، فرمائیتی کہ ما رمضان المبارک ءِ اولی عشرہ اعتکاف ءَ نشتگاں، لیلۃ القدر شپ ءِ شوہازا۔ پدا رمضان المبارک ءِ دومی عشرہ ما اعتکاف ءَ نشتگاں۔ منا گوشگ بوتا کہ رمضان المبارک ءِ آخری سیمی عشرہ ءِ توکا لیلۃ القدر شپیں، لہذا شما رمضان ءِ آخری دہا اعتکاف ءَ بنندے، لیلۃ القدر شپ ءَ شوہاز بکنے۔ وجہ چی؟ وجہ اشیں کہ لیلۃ القدر یک بلائیں فضیلت، یک بلائیں ثواب۔ قرآن مجید ءِ توکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا آیات کہ نازل بوتگا، ہما سورت کہ نازل بوتگا، یک بلائیں مقامی بیان کنگ بوتا۔ ہمیں سورۃ القدر کہ من شمے دیما خطبہ ءِ توکا تلاوت کو، حدیث ءَ کیت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابانی کرا بنی اسرائیل ءِ یک مجاہدی ءِ، یک عابدی ءِ تذکرہ کو۔ واجہ فرمائیں کہ گوستگیں زمانگا بنی اسرائیل ءِ توکا یک مردکاری بوتا، بلائیں مجاہدی بوتا اور بلائیں عابدی عبادت گزاری بوتا اور اشیا 1000 ماہ تک رمضان المبارک ماہ روچگ داشتا، 1000 ماہ تک مسلسل آئی روچگ داشتا اور شپا عبادت کتا اور اللہ ءِ راہ جہاد وتی روچ گوازینتگا، روچگ ہم بوتا اور جہاد ہم وتی روچ گوازینتگا۔ تو صحابہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتے کہ بنی اسرائیل کہ یہ واقعہ بیان کو، آیاں تعجب کو کہ 1000 ماہ شپ عبادت روچے روچگی اور روچا پدا جہادا گوازینگ یک بلائیں مقام، یک بلائیں درجہ ہے۔ ما ای مقام حاصل کت نہ کنیں، پرچا کہ امت محمد صلی اللہ علیہ وسلم کہ ہستیں، آیا انچو عمر دیگ نبوتا، آیانی عمر 60 سال، 70 سال، 80 سال، حالانکہ 1000 ماہ کہ ہستاں، 83 سالا چہ برزاں۔ تو صحابہ تعجب کو۔ قرآن شریف سورت رب ذوالجلال نازل فرمائیں کہ انا انزلناہ فی لیلۃ القدر، من اللہ وتی کلام، وتی قرآن لیلۃ القدر نازل کتا۔ وما ادراک ما لیلۃ القدر، شما لیلۃ القدر فضیلت، آئی مقام، آئی درجہ چطور زانت کنے؟ یعنی شما نزانے کہ آئی چچکیں یک بلائیں عظمت ہے، یک چچکیں بلائیں قدر رب ذوالجلال کرا۔ دیما اللہ تعالی فرمائنے کہ لیلۃ القدر خیر من الف شہر، لیلۃ القدر، قدر یکیں شپ کہ ہستیں، ای 1000 ماہ عبادت چی افضل ترے۔ تنزل الملائکۃ والروح فیہا، کہ ای شپے توکا جبریل امین فرشتانی ہمراہی ای سرزمین سرا کہ سلام ہی، ہما مردم کہ ای شپے توکا رب ذوالجلال عبادت کنگا ہاں، اللہ بندگی کنگا ہاں، آیانی واسطہ سلامتی دعا کناں، آیاں سلام دیاں، حتی مطلع الفجر، یہاں تک کہ فجر طلوع بی۔ یعنی قرآن مجید ای آیات کہ نازل بوتا، مارا شمارا پیغمبر صلی اللہ علیہ وسلم امتا ای خوشخبری دیگ بو کہ اگرچہ شمے عمر کم میں اور ای مختصر مدت عمر کہ رب ذوالجلال شمارا داتا، زندگی ضرورات شمارا گوں وابستہ ہاں۔ ظاہری مردم نکاح ہم کا، مردم وپسی ہم، اور آئی وتی زندگی گوازینگ کے واسطہ رزق کمائی ضرورت ہم بی۔ اشیا چی باوجود رب ذوالجلال فرمائیں کہ اگاں لیلۃ القدر شپ شما حاصل کو اور ہمیں شپا کہ شما عبادت کو، رب ذوالجلال اشی فضیلتا، اشی مقاما، اشی درجہ ہمینچو بڑھائینی کہ گویا کہ شما 1000 ماہ شپا چی گیشتر عبادت کو۔ اور روایت کہتے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کرا وقتے کہ ای گپ دیما ہت، پیغمبر حال دیگ بو کہ پیسری امتانی عمر سک باز بوتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ای گپ سرا تعجب کو کہ پیسری امتانی عمر باز بوتا، ظاہری کہ عمر گیشتر بی، گیشتر عبادت کوتا، گیشتر عبادت کوت کنا۔ منی امت میں عمر 60 سال، 70 سال، 80 سال ہے، اور ای زندگی ضروریات انسان کو وابستہ ہاں، میں عبادت کم با۔ تو اللہ تعالی امت محمدیہ ای لیلۃ القدر شپ دات۔ حدیث ہستے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای قدر شپ ای صرف منی امت خصوصیت ہے، ای دگہ امت دیگ نہ بوتا۔ یعنی ای دگہ عبادات کہ ہستا پیسری امتاں کو تو روچگے، اللہ فرمائیں کہ کتب علی الذین من قبلکم، روچگ شمارا چی پیسری امتانی توکا ہم عبادت بوتا۔ روچگے ثواب کہ شما حاصل کنے، پیسری امتاں حاصل کتا۔ نماز، نماز ای امت محمد کی نماز کا شے فضیلت درجہ مقام کہ حاصل کا، پیسری امت ہمی مقام رب ذوالجلال داتا۔ بلے قدر شپ ای ہما شپیں کہ ای صرف امت محمدی صلی اللہ علیہ وسلم دیگ بوتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم صدقہ۔ لہذا آخری عشرہ کہ پیداکی لیلۃ القدر شپیں، ہمیں شپان توکا یکے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما قدر شپا رمضان المبارک کے آخری دہ تائیں شپان توکا شوہاز بکنے، یعنی 21، 23، 25، 27، 29۔ تو اے شپانی توکا کجام یک شپے لیلۃ القدر بوت کن؟ بلے یک شپے متعین نہ ہے، 21 لیلۃ القدر ہے، 23، 25، 7 یا 29، اے شپانی توکا یک شپے کجام زانگ نبی۔ بخاری شریف روایت ہستے، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منا رب ذوالجلال طرفا چے لیلۃ القدر گشینگ بو، متعین کنگ بو، گشگ بو کہ فلاں شپ لیلۃ القدر۔ من درتکاں کہ کائیں شمے صحابانی کرا لیلۃ القدر شمارا بگشنگو کہ فلاں شپے، تاکہ اے شپے عبادت شما یلہ مدیے۔ بلے راہ نیمگا پیداک کتا من دیست دو مردماں مڑتگا وت وت بند گلائشاں۔ تو ایشانی اے دعوی و جنگ وجہ چے، بند گلائشی وجہ چے لیلۃ القدر شپ منا چے بیال کنائینگ بو۔ علماء فرمائنا کہ ایشیا چے یک چیزے اے معلوم بی کہ مردمانی وت وتا مڑگ، وت وتا ناراضی، یکے گوما جھگڑا کنگ، دومیگا تکلیف دیگ، اے اللہ نزدیکا ہمینچو مبغوض ایں، اللہ ہمینچو ناپسند ایں، اللہ ہمینچو نادوست ایں کہ قدر وڑیں یک عظیم و شان شپے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دلا چہ بیال کنائینگ۔ حالانکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم متعلقہ ما شما کتاباں ونتا، علمانی زبان اشکتا، اور قرآن مجید گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ یک چیزی اللہ جانبا گوشگ بی، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ بیال نبی۔ وقتی کہ وحی نازل بوتاں، قرآن شریف سورتانی سورت، آیاتانی آیات نازل بوتاں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا وقتی کہ جبریل قرآن شریف آیات ونتاں، پیغمبر گشاد گشاداں ونتاں تگوں، تاکہ ما پشت نہ کپی، ما یاد بکیں۔ قرآن مجید آیات نازل بوتا، رب ذوالجلال فرمائے، لا تحرک به لسانک لتعجل به۔ فرمائتی کہ تو وتی زبان جلدی جلدی حرکت نہ دے، گشاد گشادا۔ کہ تو گشے کرے، اے آیات منا چی یلم مبا، بیال مبا، منی کرا قرار بکنا، بار بار وتی زبان دورانے۔ واجہ فرمائے کہ ان، اللہ تعالیٰ فرمائے، ان علینا جمعه و بیانه، کہ قرآن شریف تئی دماغ توکا، تئی دل توکا جمع کنگ، یاداشت پش گیجگ، اے منی رب ذوالجلال ذمہ ہے۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم رب ذوالجلال انچیں ذہنی، انچیں فہمی داتگا، بلے مردمانی جھگڑا وجہ چی، یکی دومی کے گما بد و رد کنگے وجہ چی، مردمانی گما مڑگے وجہ چی، لیلۃ القدر مبارک شب چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ذہنا چی بیال کنگ نہ کو۔ علماء فرمائنا، بلے پدا بھی دگہ حدیثانی توکا پیغمبر اشارہ کو کہ لیلۃ القدر شما آخری عشرہ بچارے اور آخری عشرہ تائیں شپانی توکا بچارے۔ دگہ ایک حدیث توکا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لیلۃ القدر کہ رب ذوالجلال ای امت محمد آ داتا، اگاں ای شپے توکا رب ذوالجلال یکی عبادتا بکاں تو اور ایمانی بی بی، آ ثواب نیتا بکاں تے رب ذوالجلال آئی پشت گناہ معاف کا۔ حدیث الفاظ صحیح روایت ہے۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے چیزیں متعلقہ فرمائیں۔ واجہ فرمائیں کہ من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یک مردمی رمضان المبارک ماہ مومن بی بی، مسلمان بی بی، ایمان حالتا اور ثواب نیتا روچگ بداری، رب ذوالجلال ایشی بدلہ آئی پشت تمامی گناہ معاف کا۔ دیما دومی چیز واجہ فرمائیں، من قام رمضان ایمانا و احتسابا، ہر یک مردمی کہ رمضان المبارک ماہ مومن بی بی اور ثواب نیتا قیام بکاں، تراویح بوانی، شپا عبادت بکاں، رب ذوالجلال آئی پشتا گناہ معاف کاں۔ دیما پیغمبر فرمائیں، من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یک مردمے کہ لیلۃ القدر شپا، لیلۃ القدر ایمان بی بی، مسلمان بی بی، ثواب نیتا عبادت بکاں، رب ذوالجلال ایشی پشت عبادت، ایشی پشت تمام گناہ معاف کاں۔ یک طویلی حدیث سے واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ لیلۃ القدر بی، قدر شپ بی، حضرت جبریل علیہ الصلوۃ والسلام اللہ فرشتہ و ملائکتانی ہمراہیا ای سرزمین سرا کیتے اور واجہ فرمائیں کہ جبریل وتی یک بازل پکا اور یکیں بازل پورا سرزمین گیرا کا۔ اور جبریل علیہ الصلوۃ والسلام ہمیں فرشتہ اے دگرا گوشی کہ شما بروئے، بچارے سرزمین سرا ہر یک مردمے کہ رب ذوالجلال عبادتا کنگائیں، آیاں دست بملائیں، مصافحہ بکنے اور آئین واسطہ سلامتی دعا بکنے اور ہرچی کہ دعائی کنا، ہمیں دعائیں سرا شما فرشتہ آمین بگوشے۔ فرمائیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جبریل ای گپے سرا تمامی فرشتہ اے شپے توکا ای سرزمین سرا شنگ با، ہر یک عبادت کنگائیں، آئی سلام دیاں، سلامتی دعا کناں، آیاں گوں مصافحہ کناں، آیانی دعایانی سرا آمین گوشاں۔ اور یہاں تک کہ فجر بہ بیت۔ اور دیما حدیث ہستے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای شپے توکا رب ذوالجلال مومنانی عبادت گزارانی مغفرت فرمائنے۔ اللہ رسول فرمائیں کہ ای مبارک شپے مغفرت و بخشش شپے، بلے پدا بھی انسانانی توکا چار مردم انچینا کہ ای لیلۃ القدر شپا ہوں آئینی بخشش نبی۔ صحابہ حیران بوتاں، اللہ رسول ای وڑی بابرکتی شپ، فرشتہ کہاں دعان سرا آمین گوشاں، سلام دیاں، مصافحہ کناں، اور ای شپ فضیلت انچو کہ 1000 ماہ عبادت چی افضل تر، ہنگا ای وڑی مردم ہم ہست کہ ای ماہ توکا اشانی ہم بخشش نبی۔ واجہ فرمائیں کہ وہ ہستیں۔ صحابہ جست کو کہ اللہ رسول چاری مردم کجام؟ ظاہری صحابہ جست کو ما بزانے تاکہ وتارا ہم چہ ای مردمان چی مکنے کہ بخشش مبی۔ واجہ فرمائیں کہ یک مردم ہمائیں کہ شراب عادی، دائما شراب وا، ہر وقت شراب ورگے توکا نشہ ہے۔ واجہ فرمائیں کہ ای یک انچیں زنڈے مزنی گناہ ہے۔ ہر یک مردمے کہ شراب عادی ہے، لیلۃ القدر شپا کہ بخشش و رحمت شپے، اللہ تعالی ای شپے توکا ہم شراب عادی مغفرت و بخشش نہ کن۔ اللہ تعالی مارا شمارا دوستاں پناہ بداں۔ لہذا مارا شمارا نوجوان لوٹی کہ ای شراب نشہ لعنتا چی ما وتارا بپاریزیں۔ تو اندازہ بکن، ایشی قباحت، ایشی خرابی، ایشی گناہ، اللہ نزدیکا چنچو مزنے کہ لیلۃ القدر وڑیں بابرکت شپ، فرشتہانی نزول، بلے پدا بھی اللہ فرمائنے کہ بخشش نبی۔ اور دومی مردم واجہ فرمائن ہمائیں کہ وتی مات و پتانی نافرمانی۔ ہما چک وتی مات پتانی نافرمانی کا، آیانی خدمتا نکا، آیانی گپا نزوری، آیانی حبرا چی ناحبریں۔ واجہ فرمائیں کہ ہما مردم کہ وتی ماتے و پتے نافرمانی کنا، تو اشی اے مردم ہم لیلۃ القدر شپا بخشش نبی۔ یعنی ماتے ہما مقام، پتے ہما درجہ، اللہ تعالی مقام بخشتا کہ اگاں اے مقام ہمیں مالک کہ قرآن مجید توکا رب ذوالجلال رب، کہ اللہ صفت، اے رب صفت لفظ مات پتے واسطہ رب ذوالجلال استعمال فرمائیں تا۔ تو اندازہ بکن یک چنچکیں بلائیں مقام اللہ نزدیکا ماتے، چنچکیں بلائیں درجہ پتے۔ واجہ فرمائیں کہ یک چک کے باوجود اشیا کہ آئی پت، آئی مات موجود ہے، آئی نافرمانی کن، آئی اطاعت نہ کن، آئی تکلیف داں، آئی ایذا داں۔ واجہ فرمائیں کہ قدر شپا ہمیشی بخشش نبی۔ اور سیمی مردم واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما مردمے کہ آ وتی رشتہ داراں، وتی سیاد و وارثاں گوں وترا زہریں، وتی تروئے گوں زہریں، ناکوئے گوں زہریں، گوارے گوں زہریں، براتے گوں زہریں، قطع رحمی کن، صلہ رحمی نہ کن، مردمانا یک جاگہ کنگے، وتارا ہور کنگے کوشش نہ کن۔ وتی سیاد و وارثانی گونا، رشتہ دارانی گوما زہریں، وسرا زہریں، بلا وجہ، معمولی گپے سرا۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما مردم کہ قطع رحمی کن، وتی سیاد و وارثاں گوں، رشتہ دارا گوں زہریں۔ واجہ فرمائیں کہ لیلۃ القدر شپا اے مردم ہم بخشش نبی۔ اور چارمی مردم واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما مردمے کہ آ وتی دلے توکا دومی کے متعلقہ کینگ بداری۔ یعنی یک مردمے سرا غصہ ایں، زہر ایں، آئی سرا وتی زہرا کشت نہ کن، بلے دلے توکا اشی متعلقہ کینگی داشتا کہ اشی نقصان برسی اور اشیا یک مردمے تکلیف بداں، تو آئی وش ایں کہ اشی تکلیف برسی، وش ایں کہ کامیاب مبی۔ دومی کے متعلقہ کینگی دلے توکا حسد دہا۔ واجہ فرمائیں کہ ہر یک مردمے دلے توکا دومی مسلمان بارا کینگ و حسد داری، لیلۃ القدر شپا یہ بخشش نبی۔ لہذا ضرورت انو مئے شمئے واسطہ ہمے گپے گے کہ ما کوشش بکنیں کہ ما وتارا چے چاریں مردمانی توکا شامل مکنیں۔ شراب عادی مبیں، وتی مات و پت کہ حیاتا زندگا آیانی نافرمانی مکنیں، آیاں ایذا مدییں، تکلیف مدییں۔ سیاد و رشتہ دار و وارث کہ مئے ہستاں، آیاں گوں وتی تعلقا بجوڑینیں، وتارا نزدیک بکنیں، آیانی گوما خیرخواہی بکنیں، بدخواہی مکنیں۔ آیانی گوما وتی رشتہ مزید مضبوط بکنے۔ اگاں یک مردمے، یک سیادی وارثی ترا چی وتارا سندگ لوٹی، ترا تکلیف داں، پدا بھی کوشش بکن کہ ہمیشہ وتی نزدیک بکن۔ یک حدیث توکا ہستے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اگاں یک رشتہ داری کہ ترا گوں وتارا یک جاگہ کن، تو اشیا گوں وتارا یک جاگہ کنے۔ واجہ فرمائے کہ یہ صلہ رحمی نہیں، بلکہ اشی کہ یک مردمے ترا گوں وتی تعلقات سندگ کوشش کن، ترا چی دور بوگ کوشش کن، ترا گوں نزدیک نیاگ، تو ہمیشہ گوں وتارا نزدیک بکن، ہمیشہ گوں وتارا بندوک بکن، ہمیں رشتہ گوں وتی مضبوط بدار۔ واجہ فرمائیں کہ اصلی صلہ رحم کنوکیں مسلمان ہمیشہ۔ اور دوم، چارمی چیز اشی کہ ما وتی دل توکا دومی کے متعلقہ کینگ مسازیں، مداریں۔ اگاں یک مردمے اللہ کامیاب کتا، مال داتا، دولت داتا، آئی محنت کتا، اللہ آئی محنت صلہ داتا، گڑا ما آئی واسطہ دعا بکنے کہ اللہ تعالی اگاں اشی رزق حلال داتا، اشی رزق حلال توکا اللہ گیشی بیاری۔ اور اے اللہ اشی وڑا مارا ہم رزق بدا، یہ دعا شر ہے۔ پہ آئی واسطہ ہم دعا بکن، وتی واسطہ دعا بکن، یہ جائز ہے۔ بلے اگاں تو یکے بارا حسد دارے، اللہ پرچہ انچو مال داتا، اللہ پرچہ شہرت داتا، اللہ پرچہ عزت داتا، اللہ پرچہ ای مقام داتا، اللہ ای مقام ایشی مدان، یہ کینگی، یہ حسد دے۔ اور ایشی گناہ نتیجہ ہمیشہ کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے کہ قدرے کہ ای وڑے بابرکت شپے، ای شپے توکا ہم آئی مغفرت و آئی بخشش نبی۔ اللہ تعالی تمام مسلماناں پناہ بداں۔ اور یہ آخری رمضان المبارک عشرہ کہ ہستے، ایشی توکا یک اہم ترین عبادت ما شما گو اعتکاف ہے۔ اعتکاف عبادت ہم یک بلائیں ثواب، یک بلائیں درجہ ہے۔ یہاں تک کہ حدیث توکا ہستے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک سال رمضان المبارک سفر وجہ چے اعتکاف نشت نبو۔ پیغمبر سفر آہا، ظاہر سفر حالتا مردم اعتکاف نشت نہ کن۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا شوال ماہ 10 روچ پیغمبر اعتکاف نشت کہ رمضان 10 روچ اعتکاف من پیغمبر دستا چہ یلہ بوتگا سفر وجہ۔ یعنی یہ اہمیت پیغمبر دلے توکا۔ اور جب یک حدیث ہستے، حضرت عائشہ صدیقہ فرمائنے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری عشرہ اعتکاف واسطہ گوشتے کہ مسجد نبوی منی تمبوا بجنے۔ ما اللہ رسول واسطہ تمبوئی جا۔ حضرت عائشہ فرمائنی کہ ما اللہ رسول گو یا رسول اللہ، منا اجازت ہے کہ من وتی تمبوا مسجد نبوی توکا بجن، اعتکافا بنندی؟ واجہ فرمائے کہ ہاؤ۔ عائشہ فرمائنی کہ گڑا من وتی واسطہ یک تمبوئی جت۔ پدا حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا مار دی، آئی وتی واسطہ تمبوئی جا۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہا پیغمبر لوگی اتاں، اشاں دی آئی وتی تمبو جا۔ گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ مسجد داخل بو، واجہ چارے مسجد توکا درو تمبو جتگاں۔ واجہ فرمائی کہ کیا جتگاں تمبو؟ حضرت عائشہ فرمائی کہ ماگو اے اللہ رسول تئی تمبو ایں، اے فلانی تمبو ایں، اے حفصہ تمبو ایں، اے منی تمبو ایں۔ واجہ فرمائی کہ جناب شما لوٹے کہ شما یہ ارادہ کتا کہ ادے نندگا شما نیکی بکمائینے۔ گڑا واجہ اے سالا اعتکافا ننشت۔ اور صحابہ حضرت عائشہ فرمانی کہ پیغمبر کہ ننشت، ما ہوں اعتکافا ننشتیں۔ گڑا اشی بدلا پیغمبر پدا شوال ماہ اعتکافا نشت۔ یعنی دو روایت ای وڑی آ کہ پیغمبر وقتی کہ رمضان مبارک اعتکاف کہ نداشتا، گڑا پیغمبر دل توکا چونکہ اشی اہمیت، اشی درجہ، اشی مقام استا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان اعتکاف بدلا پدا شوال ماہ اعتکافا نشت۔ اور حضرت عائشہ دیگر روایت موجود ہے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تا وقتی کہ مکہ چہ ہجرت کتگا مدینہ منورہ آتکگا، پیغمبر ہر سال اعتکاف نشتگا۔ تو اعتکاف عبادت کہ ہستے، یہ سنت مؤکدہ علی الکفایہ ہے۔ سنت مؤکدہ علی الکفایہ مطلب اشے کہ یک بازاری توکا اگر یک مردمی اعتکاف بنندی، گڑا تمامی بازار سرا اے سنت مؤکدہ اعتکاف ہما سنیت کہ ہستے ادا بی، درستی بازار مردم ثواب رسی۔ ہو اگاں یک بازاری توکا یک مردم ہم چوشین در نیا کہ مسجد اعتکاف بنندی، کس نہ نشت، گڑا اے سنت مؤکدہ علی الکفایہ اعتکاف گناہ تمامی بازار مردم رسی۔ لہذا کوشش بکنے کہ ہر بازار توکا یک مردمے لازم، یک مردمے دو مردم گیشتر و شترے، کم از کم یکی اعتکافا لازم بنندی، تاکہ آیا اشی فضیلت یک کہ آ مردم جندہ ثواب رسی، دومی ای مردمانی کہ گناہ بچینگا ہیں، ای مردم کہ ثواب توکا شامل ہیں، تو ای مردمانی ثواب ہم ای مردم رسنگی۔ ہاں، یعنی ثواب چہ ہم اشی یک بلائیں حصہ ہستے۔ اور بعضی علماء نوشتہ فرمائتا کہ بہتر ہمیشی کہ ہر بازار، ہر مسجد کم از کم یک اعتکاف بہ بی۔ اور اگاں ہر بازار، ہر مسجد نہ بوڑا، کم از کم یک مسجد یا مردم اعتکاف بنندا۔ بہتر ہمیشی کہ ہر مسجد توکا کم از کم یک دو مردم اعتکاف بنندی۔ اور یہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف فضیلت متعلقہ فرمائیں، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ حدیث روایت کنو کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر یک مردم یک روچی توری اعتکاف بنندی، یعنی اعتکاف در روچ کہ سنت مؤکدہ علی الکفایہ، بلے اے دہیں روچان توکا یک روچی اعتکاف ثواب متعلقہ واجہ فرمائیں کہ ہر یک مردمی یک روچی اعتکاف فضیلت و درجہ ہمینچکے کہ اللہ ای معتکف اور جہنم درمیانا واجہ فرمائیں کہ دو بلائیں کھڈ کاں، بلائیں کلمیر کاں، اور واجہ فرمائیں کہ ہر کلمیر درمیان مسافت کہ ہستے، آئی مقدار و پرائی کہ ہستے، واجہ فرمائیں کہ تقریباً 1 میل فاصلے سرائیں۔ یعنی فضیلتی کہ مردم وقت کہ اعتکاف نندی تو ایشی وجہ چہ مردم چہ جہنما چہ دور بی۔ اور حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دیگر روایت موجود ہے۔ حضرت عبداللہ ابن عباس فرمائنی کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک مردمی کہ اعتکاف نش اور اعتکاف نندگ وجہ چہ لفظ ہما نیکی، ہما عبادت کہ آیا اعتکاف ننشتہ کتگا اور انو اعتکاف وجہ چہ کتی نہ کن، آ عبادتانی ثوابوں آیا رسید کو۔ مثلاً یک مردمے کہ اعتکاف نہ نشتہ، نماز جنازہ شامل بوتا، یک مردمے کہ وفات بوتا، بلائیں درجہ مقامے۔ واجہ فرمائیں کہ ہر یک مردمے جنازہ نماز روتے، آیا یک قیراط ثواب رسی، اور تاکہ دعا تک نندی، آخری کہ میت دفن کنگ بی دعا تک نندی، واجہ فرمائیں کہ آیا دو قیراط ثواب رسی۔ پدا پیغمبر وضاحت کو، واجہ فرمائیں کہ یک قیراطی کوہ احد برابر ہیں۔ نو یک مردمے اعتکاف نبوتا، آ جنازہ نماز مردمانی شرکتی کتا۔ یہ اعتکاف دورانا کہ مردمے کہ وفات بی بی، ظاہر اعتکاف نندوکے واسطہ جنازہ شرکت کنگ جائز نہیں۔ اگر جنازہ بروتے، آ یہ اعتکاف پروشی۔ آ ہمیں واسطہ نہ رو کہ ما اعتکاف نشتگا، منی اعتکاف مپروشی۔ اللہ رسول فرمائیں کہ یہ مردمہ جنازہ نماز ثواب رسنگو۔ یک مردمے کہ مریض بوتا، آئی عیادت، آئی چارگا شتا، آئی گندوکی شتا، بلے اعتکاف وجہ چی ظاہر تو مسجد اعتکاف نشتگے، دومی کے چارگا و شت نہ کنے۔ بلے اے موقع اگر یک مردمے بیمار بی بی، مریض بی بی، تو اعتکاف وجہ آئی چارگا شت مکنے، ترا آئی چارگے، آئی تیمارداری ترا ثواب رسن۔ یعنی اما عبادت کہ تو اعتکاف وجہ چی کتی نہ کنے، ترا ثواب رسن۔ اور حدیث ہستے ہیں کہ اے معتکف کہ اعتکاف نشتہ، آئی ہر لمحہ عبادت ہے، آئی وابو عبادت ہے۔ پرچہ کہ اعتکاف مطلب چی ہے؟ اعتکاف مطلب اشے کہ یک مردمے وتارا مسجد توکا بداری، مسجد توکا بی بی اعتکاف بنندی۔ 20 رمضان المبارک عصر نماز بگر تا کہ نوک پر بی بی نوک در بی۔ اے دوران تک آئی اعتکاف نندگی۔ نو آ اگاں مسجد توکا نشتا اوں اعتکاف عبادت ہے، اگاں مسجد توکا وپتا اوں اعتکاف عبادت ہے، اگاں مسجد توکا تعلیم نشتا اوں اعتکاف عبادت ہے، اگاں مسجد توکا آ درس قرآن دیگا ہیں یا تعلیم کنگا ہیں یا کہ ذکر و اذکار کنگا ہیں، اے ہوں اعتکاف نشتا، یعنی آئی ہر لمحہ، آئی ہر وقت، آئی ہر ساعت عبادت توکا گوزگا ہیں۔ نو اعتکاف نشتگی مردم وتی فرائضاں کہ ادا کن، اگاں اے شپ توکا دگہ عبادت توفیقی نہ بو، نفلی ونت نہ کو، دگہ ذکر و اذکاری زیادی کت نہ کو، دگہ قرآن شریف تلاوتی کت نہ کو، مسجد توکا وپتا پدا بھی آئی وپتگ اعتکاف عبادت ہے۔ اگاں ہمیں شپ لیلۃ القدر بی بی آئی بھی لیلۃ القدر ثواب رسنگو۔ چمی واسطہ علماء کرام دگہ چیزی نوشتہ فرمائتا کہ ہر مردم خاص کر آخری عشرہ، رمضان المبارک آخری عشرہ، اے گپے خاص طورا ہر یک اعتکاف نشتہ شر نہ نشتہ شر، اے چیز، سے چیزے اہتمام بکن۔ یک ایشیں کہ رمضان المبارک آخری عشرہ روزانہ وتی گنجائش مطابقہ گونڈکی صدقہ بکن۔ ترا گیشتر گنجائش نہ کن، تری 10 کلدار گنجائش کن، 10 تری صدقہ و خیرات بکن۔ ترا دگرے گنجائش نہ کن، نائے گنجائش کن، کم و نا یکے لوگا دبوج واسطہ دیم they. تو ای صدقہ کو۔ اگاں ہمیں روچا یا ہمیں شپا صدقہ، اگاں اے شپ لیلۃ القدر شپ بی بی، تو ترا لیلۃ القدر شپا 1000 ماہ صدقہ کنگے ثواب رسی۔ وتی گنجائش، ہرچی دارے، ظاہرے یک مردمی اگاں زرے گنجائش نہ کن، ناہے گنجائش کن، وتی ہمسائگا کمو ناہ و دات کن، گیشترے گنجائش نہ کن، 10 کلدارے گنجائش کن، ہر یکی وتی گنجائش کن، کم از کم گونڈکے صدقہ روزانہ بکن۔ اے یک۔ دومی شے کہ آخری عشرہ ہر شپا کم از کم ہر مردم کہ قرآن شریف وانگ نزان، بلے قل اللہ زان، ہر مسلمان سورہ اخلاص، قل اللہ احد یاد ہے۔ ہر شپا ہر یک یہ اہتمام بکن کہ سے رندا قل اللہ بوانی تو بفسی۔ پرچہ کہ حدیث کہ ہستے واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے کہ سورہ اخلاص، قل اللہ کہ ہستے، یہ ثلث قرآن ہے، یہ قرآن سے یک ہے۔ تو یک رندی وان تو بزن قرآن سے یک کے ثواب تر رسے، دو رندا وان دو سے یک کے ثواب رسے، اور سے رندا وان پورے قرآن تلاوت کنگے تر ثواب رسے۔ تو کم از کم ہر شپا سے رندا وپسگا چہ پیسر سورہ اخلاص بوان۔ اگاں ہمیں شپ لیلۃ القدر بو، گڑا اللہ تعالی ترا 1000 ماہ قرآن تلاوت ثواب ترا اللہ تعالی عطا فرمائنی۔ یہ چیزیں مردم اہتمام بکن۔ اور ہر شپا سیمی چیز مشورہ گوشگاں کہ ہر شپا وتی ایدگہ عبادتاں چہ علاوہ کم از کم، کم از کم دو رکعت مردم بوانی۔ دگہ ٹیما اگہ ترا توفیق نہ بو، تو شپا دیر آ گئے، وپسگے ٹیما دو رکعت نماز بوان بس۔ یا ملا وپتے، سحور واسطہ مردم پاد کیتے۔ ملا کمکی پاد آ 10، 15 منٹ پیسا دزماز بگر، وضو بگر، دو رکعت نماز نفل بوان۔ اگاں اے شپا لیلۃ القدر ہے، تو اے دوئیں رکعتانی نفل وانگے وجہ چے ترا 1000 ماہ نفل وانگے اللہ تعالی ثواب دا۔ لہذا ہر شخص اے چیز، سے چیزانی اہتمام بکن۔ روزانہ کم از کم وتی گنجائش مطابق صدقہ کسانی بداں، تو 10 کلدار بی۔ روزانہ شپا کہ وقتی سے رندا اے آخری عشرہ خاص کر اہتمام بکن، سے رندا سورہ اخلاص قل اللہ بوانی۔ اور ہر شپا آخری عشرہ خاص کر دو رکعت نفل بوانی بوسی۔ اگاں اے شپے توکا لیلۃ القدر ہو، انشاءاللہ لیلۃ القدر ثوابانی توکا تو شامل ہے۔ باقی آخری مسئلہ بیان کہ شمئے ٹیم ختم ہے، تقریر ختم کے، جنین آدمانی متعلقہ اعتکاف حکم چی ہے؟ جنین آدمانی اعتکاف حکم اشیں کہ جنین آدم وتی لوگے توکا ہما جاگہ کہ نماز واسطہ خاص کتا، ہما جگہ اعتکاف بنندی۔ مثلاً لوگے یک چارے کہ ہر وقت مصلا پچ کن، وتی پنچ وقت نماز وانی، نفل وانی، ہمیں لوگے ہمیں چارکا پردہ ہی بجان، جدا بکن بگشینی تی، اور ہمیں جاگہ وتی ورگ و وپسگ و وتی تلاوت، وتی نماز ہمیں جاگہ بکن، بغیر ضرورت یہ جاگہ چی درمیت۔ آئیے اعتکاف ہمیں لوگے توکا ہیں۔ لوگے توکا اعتکاف بنندی، انشاءاللہ یہ جنین آدم ہم لیلۃ القدر شپے ہما ثواب است، ہم محروم ربی رسنتے۔ البتہ جنین آدمی مل پرزا آئیے لوگے توکا کنور و کار کنوک نیست۔ اے گڑا کنور و کارے واسطہ دربیتی شے اعتکاف پوشی۔ ہاں، آ وتی ہمیں لوگے حصہ توکا، مثلاً مرچی کے زمانگا میں اسٹاپ در اتکگا، ایشانی ذریعہ اگاں کسانی کنوری کت کن، ہمیں جگہ اعتکاف نشتا، ہمیں جگہ اگاں اہتمام بکن، ہمیں دا کنور بکن۔ وتی کچن ہمارو تی، کنوری ہمارو، ادا گڑا یہ اعتکاف نہ پروشی۔ ہمے وڑا مدام اگاں لوگ مردماں گوں یک جاگہ دسترخوان سرا نشتہ سہوری کتا، دبوجی کتا، گڑا ای اگاں وتی ہمے پردہ چہ در بیئے مردماں کرا بنندی، آئی اعتکاف پروشی۔ گڑا ایشی آسانی طریقہ ایشیں کہ ہمے جاگہ کہ آئی اعتکاف واسطہ مخصوص کتا، دسترخوان ہمیدا پچ کنگ بہ بی۔ اے دگہ لوگے مردم ہمے پردہ توکا برواں، ہمیدا ہمے جنین آدمی کرا دبوج بکناں۔ تو یک جاگہ ہم باں، آیا وتی دبوج ہم بی، سہور بی، آئی اعتکاف ہم بی۔ اگاں اعتکاف دورانا جنین آدمی مریضی بیاں، آئی اعتکاف پروشی، آئی یک روچی پدا قضا دارگ لوٹی۔ یک روچے اگاں بالفرض ہمے رمضان توکا پاک بو، پدا ہمے رمضان یک روچے اعتکاف بنندی۔ اگر رمضان پاک نہ بو، رندا شوال ماہ اعتکاف نندی، گڑا ہمے روچا روچگ بہ بی۔ یعنی اے روچا روچگ بہ بی، شپا اعتکاف نندگ لوٹی آئی۔ اے بیگاہ چون اے اعتکاف شروع بی اسرا نا، اسرا اعتکاف بنندی اور اے شپا اعتکاف نشتا، پدا اے دگہ روچا روچگ بہ بی، تاکہ اے دگہ روچے مغرب نماز کنو اعتکاف در بیا، اے اعتکاف قضائیں۔ ہمے وڑا مردین آدم اعتکاف حکم ہمیشہ مسجد اعتکاف نندی، مسجد و تمام اعتکاف جاگہیں، ادا پردہ ضرورت نہیں۔ بلے اگاں بالفرض یک مردمی مسجد یک کونا یا یک جاگہی پردہ بشاندگی چیزی جا اعتکاف نندی، آوشما وتی وڑا بہ بی، اے دگہ مردم کام مسجد یک عبادت کنگے، کہ تلاوت کنگا، ما اور تو اور مبی تاکہ عبادت کو منی یک سوئی بہ بی، آ وتی مسجد توکا ہم یک پردہ اگاں جنت و تمبوی چیزی اہتمام کا، اہتمام کت کاں، آئی واسطہ اجازت ہے۔ لہذا آخری عشرہ قریب ہے، کوشش بکنے نوجوان توکا ہر یک کہ اللہ تعالی توفیق دا، کم از کم ہر مسجد توکا یک دو سے مردم اعتکاف نندگے اہتمام بکنے، تاکہ اللہ تعالی شمارا اے درجہ، اے ثواب بخشائی۔ وآخر دعوانا ان الحمد للہ۔